بر. Okay؟ ان شاء الله تطلع رحله حلوة، تستمتعوا. شو دعاء الخروج؟ بسم الله. بسم الله خرجنا وعلى الله توكلنا. يلا، ان شاء الله تبدا الرحلة بسلام. يلا bye bye، نلتقي في البر. عجبكم الجو ولا بعدكم رقود؟ ها؟ عندكم شوية رقود صح؟ صحيح، من الصبح الحين صار لها ساعة ونص الحين الخط لين نوصل مسافة. أجواء عجيبة وجو مناسب، درجة الحرارة 20، جو عجيب صراحة. المناطق كلها جبلية، على طول الشارع جبل. شوية بنوصل سوق الجمعة، وبعدين بنروح ناخذ الغرض من هناك، عقب نكمل لين صوب مساجد. عجيب ما شاء الله. قلنا لكم بالليل ارقدوا من وقت عشان شو تكونوا صاحيين، الحين شكلكم رقد. يلا نلتقي سوق الجمعة، عقب نلتقي نشوف في مسافة وين بنقعد هناك. Bye bye. صحصحتوا؟ انت تبغى تنزلوا سوق الجمعة شوي، ناخذ لنا فواكه وذرة ما ذرة وهالسوالف. تقعدوا في السيارة، شكلكم رقودة صح؟ يلا خلاص تقعدوا في السيارة، أنا باخذ لكم أغراض مني ونرجع، okay؟ هلا حلوين، سوق الجمعة، واشترينا لكم شعر بنات. سوق الجمعة ما شاء الله، شوف شوف كيف الأجواء رهيبة. شو رايكم؟ وين سوق الفواكه؟ كامل فواكه. الجبال، شو الاجواء حلوة ولا زين ولا لا؟ عجيبة صح؟ متى موسى؟ وين احنا؟ وين الحين؟ شوفوا وين؟ بين جبلين، بس فتحوا ممر بين جبلين، شفت كيف؟ منظر رهيب، على اليمين جبال، على اليسار جبال. تعجينا الدراجات. طيب هذا قلبك؟ رجعت. ما شاء الله جو رهيب ومناظر رهيبة، شيء خرافي اليوم، طالعة من الآخر. باقي بنفرش ونجهز الأكل مالنا ونصور. كيف كيفكم؟ أكلتوا ورق هذا شو اسمه؟ شعر بنات ولا بعدكم؟ يلا بنفتح بعدين، نفتح لكم هناك تاكلون هناك، عقمناها باقي نفتح لكم غسلياتكم بعدين شنو تاكلون. Okay حلوين؟ جو رهيب، الحين غيوم مغيم من مكان مرة، كيف مغيم على الجبال، لون غامق ظله. بعد الصباح. نادي كرة هنا، نادي مسافة. الحين بنوصل الموقع مالنا اللي بنقعد فيه، يعني مال 5 دقايق ونوصل. انا صورت 4 مرات. شو شفتوا هني؟ لا غزال، غزال. مو بغزال يا بابا، معز معز. نفس الغزال صغيرة. شكله كان يتخطى مننا، خاف مننا. يلا okay يلا تعال. كيف الاجواء الرحلة؟ فنانة؟ ايوه. كيف اجواء الرحلة يا موسى؟ والله حلوة. رحلة حلوة؟ نروح هنا نشوفه. خلاص بابا راح فوق الجبل، راح فوق الجبل تعال. ذيك نطلع له، ابوي من هناك نطلع له. لا خلاص بابا تعال. حلوين. شوف وصلنا البار وقعدنا عند الجبال قصدي. ايه عند الجبال بار. نطلع فوق. ايه. نطلع فوق الجبال. كيف الاجواء عندكم حلوة؟ ايوه. جهزنا اغراض عندنا، جبنا ورق عنب. ابوي شوف برويك حركة. و محاشي، جميع انواع المحاشي، وهنا الشاي مجهزينه. ابوي شوف حركة ورق عنب. والبارد. ابوي. ها بابا، ها دنقزين. ما شاء الله، الحين اذن هذا الاذان، قبل هذا الاذان حق الناس استعدوا على الظهر، الساعة 11 بعد 11:40. يلا نروح. موسى، شو تسوي في البر؟ حد يلعب iPad في البر؟ نشوف صور. موسى، هل يلعب iPad في البر؟ نشوف صور قديمة. آه، النت عندي، بعد بخلص نلعب الصور ألعاب. بشغل لك. بدون النت. زوزو. حلوين، شو عندكم اليوم؟ مشاوي؟ ايوه. موسى اليوم الطباخ يشوي لنا اليوم. ابوي، ايش بيصير لو انا فتحت قناة بروحي؟ عادي، ما بيصير شيء، بس هي قناه، بفتح لك قناة بروحك، بس ما بسويها مع العاب. ايه، مال العاب احلى. okay. العاب وفلوقات وتحديات. okay، تبغى قناة بروحك يعني؟ ايه. ما مشكله، بس شو الحين، منو شوى، انت ولا موسى؟ ها؟ منو طبخ؟ انا موسى. انت وموسى؟ منو طبخ احسن، انت ولا موسى؟ شوف، ما شاء الله ما شاء الله. زوزو، كيف طلع اليوم؟ ها حيوان، استمتعتوا بالرحله؟ ايوه. الحمد لله. اكلتوا؟ ايوه، هذا الحجر النادر. زين، شو اكلتوا؟ ضوي في الليل. okay، شو اكلتوا؟ اكلنا مشاوي شو اسمه؟ ورق عنب وشاي وبيبسي. وذره. وبيبسي. شو بعد هذا الشعر بنات؟ وبعدين عصرنا. تسلقت الجبال، نسينا نصوركم انتم تتسلقوا الجبال، صح؟ سوينا سباق الجري بس ما صورناه للاسف يعني. يلا، في المرة الثانية بنسويه، okay؟ يلا ها حلوين. انا عصرت حجره. هذه نادرة زيادة. نفس شو؟ diamond ها؟ الماس دايما لعبة Minecraft. يلا، نهاية الفيديو شو دائما نقول؟ لا تنسى ال like والاشتراك في قناتنا. bye bye.